الحمد لله رب العالمين، والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا اساݙا ایں پاک جمعۃ المبارک اچ رل مل ٻہݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، میں تہاݙے سامݨے چوتھے سپارے دے وچوں ہک آیت پاک تلاوت کیتی ہم، جیندے وچ اللہ سئیں جنگ بدر دا ذکر فرمائے۔ اسلام دی جیڑھی پہلی جنگ تھئی ہے، او جنگ بدر تھئی ہے، تے ماہ رمضان دی 17 تاریخ کوں تھئی ہے۔ اللہ کریم آپاں کنوں صرف روزے رکھویندے، اوہے وی آپاں کوں اوکھے لڳدن، لیکن کمال تاں انہاں لوگیں دا ہا جیڑھے گرمی دے وچ جہاد ہی کریندے ہن، گرمی دے وچ وزنی تلوار ہی چلیندے ہن تے روزہ وی ہک کائنا چکیندے ہن۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، جئیں ویلے میݙے سوہݨے نبی سئیں نبوت دا اعلان فرمایا، دشمنیں جتنی ستایا، میݙے آقا 15 سال تک ہر قسم دی لڑائی جھڳڑے کنوں عاشقیں کوں منع فرمایا۔ بلکہ سرکار فرمیندے ہن، لکم دینکم ولی دین، کافرو، تہاݙا اپݨا دین ہے، اساݙا اپݨا دین ہے، تہاں اپݨے رستے تے، اساں اپݨے رستے تے۔ لیکن مسلمانو، دنیا دے وچ ہک دستور ہے، دنیا دا مزاج ہے، جیڑھا بندہ شریف ہووے، صلح پسند ہووے، یارو، جیڑھا جھیڑے جھڳڑے کوں ݙیکھ تے در چا بند کرے، لوگ اکھیندن، میاں اے بزدل ہے۔ حالانکہ صلح پسند ہووݨ ٻئی چیز ہے، یارو، بزدل ہووݨ ٻئی چیز ہے۔ جو اللہ سئیں قرآن وچ فرمیندے، والصلح خیر، ہیں صلح دے وچ بہتری ہے۔ ہیں واسطے میݙے آقا کریم صلح کوں پسند کریندے ہن، صلح دی تلقین کریندے ہن۔ کافریں سمجھے جو شاید اے کمزور ہن، نہ انہاں کوں لڑݨ دا آمدے، نہ تلوار چلاوݨ دا آمدے، او ول ظالم ہتھوں زیادہ کنوں زیادہ ظلم کریندے ہن۔ سرکار انہاں دے ستاوݨ دے طرفوں ہجرت کر ڳئے، مکہ چھوڑ ڳئے، مدینے ونڄ ٻیٹھے، لیکن انہیں ظالمیں کوں سکون نہیں آیا۔ اے ولا مکے کنوں مدینے ویندے ہن، عاشقیں کوں تنگ ونڄ کریندے ہن۔ کہیں دیاں ٻکریاں کھس آون ہا، کہیں دے اٹھ کھس آون ہا، کہیں کوں تکلیف ݙے آون ہا۔ لیکن مسلمانو، جݙاں انہیں کیتا مسلمانیں کوں پریشان، ول انہاں کوں طاقت بخشی عرشیں والے رب رحمان۔ او وقت ہے جئیں ویلے حضرت عمر سئیں وی کلمہ پڑھ گھدے، حضرت سعد بن ابی وقاص وی کلمہ پڑھ گھدے، امیر حمزہ رب رسول دا شیر وی کلمہ پڑھ گھدے۔ فرمائے نے جیڑھے ویلے انہیں مسلمانیں کوں تنگ کیتے، اللہ قرآن اچ آیت بھیجی اے، یا ایھا النبی حرض المؤمنین علی القتال۔ ہر ویلے صبر کرݨ والا محبوبا، ہݨ حکم پروردگار اے، اپݨے عاشقیں کوں جنگ کیتے کرو ہا تیار۔ مسلمانو، قرآن دی ٻئی آیت اچ اللہ فرمیندے، جیڑھا تہاݙے نال زیادتی کرے، بدلے دے وچ ہوں جتنی زیادتی تہاں وی کر سڳدو۔ اللہ فرمائے، محبوبا، اے یکاں جو تیݙے یاریں کوں تنگ کریندن، ہݨ انہاں کوں وی جنگ کیتے تیار کرو۔ ایݙوں رب دا آرڈر ہے، ایݙوں مدنی سئیں کوں خبر ملی ہے، یا رسول اللہ، ابو سفیان مکے والے کافریں دا مال تجارت گھن تے ولیا ویندے۔ سئیں جے حکم ݙیوو، کھس گھنوں ایں کنوں۔ مسلمانو، او جیڑھا دور ہا، بھاویں کافر ہن، بھائی ولپا کریندے ہن، ہک وݙیرا بݨیندے ہن، ساری رقم ہوں کوں ݙیندے ہن۔ او تجارت کریندا ہا، سال دے بعد منافع ونڄ تے ݙیندا ہا، 1 روپے دی وی بے ایمانگی نہ کریندا ہا۔ یارو، کلمہ نہ پڑھدے ہن، کافر ہن، لیکن کوڑ نہ مریندے ہن، کہیں کوں دھوکا نہ ݙیندے ہن، کہیں دی مݙی تے قبضہ نہ پیندے ہن۔ اڄ آپاں وی تاں جھاتی پئوں، کلمے دے نعرے وی لئی کھڑوں، بھیݨ دا حق کھا ہوں کوں روئی کھڑوں۔ یارو، کلمے تے زور وی لئی کھڑوں، تجارت دی غرض نال جھوٹ وی وچ رلئی کھڑوں۔ لیکن ݙیکھ سہی، او کافر جھوٹ نہ لاوے، چھکدی ہے جو مسلمان کوڑ مار تے منافع چا تے آوے۔ حضور کریم دے رنگے ہوئے فرمائے نے، او وی ایویں کریندے ہن، ساری مݙی چا ݙتی نے ابو سفیان کوں۔ حضرت ابو سفیان اڄݨ کلمہ نی پڑھیا، اڄݨ حضور دا عاشق نی بݨیا۔ اے سال تجارت کر تے ولیا آمدے، جݙاں خبر محبوب کوں پئی اے، فرمائے نے، صحابہ ڄلو اے، کھس گھنو ساری مݙی۔ کافریں کوں پتہ لڳے، یکا اساں زیادتیاں کریندے ہاسے، مسلمان ہی ہݨ کمزور کائنی۔ لیکن ابو سفیان بڑا سیاݨا آدمی ہا، اونکوں خبر ملی ہے جو مسلمانیں دا نبی عاشقیں کوں گھدی امدے، اے تاں کنوں سب کجھ کھس گھنسن۔ او جلدی جلدی ہک بندہ روانہ کر ݙتے ابو جہل دے، تے جئیں ویلے پراݨے دور دے وچ بری خبر ݙیوݨی ہووے ہا، ولا جیڑھا خبر ݙیوݨ ونڄے ہا، اپݨے کن دے وچ سوراخ کریندا۔ اپݨی سواری جیڑھی ہووے ہا، اٹھ ہووے ہا، گھوڑا ہووے ہا، اوندے کن کپیندا جو خون وہندا ونڄے، ݙیکھݨ والا سمجھ ونڄے جو خیر دی خبر کائنی۔ فرمائے نے، ہݨ جیڑھے ویلے ایں روانہ کیتے، ایݙوں بندے کوں مکے روانہ کیتس، جیڑھے رستے تے سرکار کھڑے ہن اوݙوں رستہ چا بدلیندے، ایݙوں مال ہی بچا تے ویندے، اوݙے وی خبر بھجویندے۔ قاصد آہدے، جلدی کرو وے مارکا، مسلمان ساری مݙی کھسی ویندن۔ او ظالم تاں پہلے وی آہدے ہن، اساں دلیر سے، مسلمان کمزور ہن۔ 1000 بندے دا لشکر تیار تھی ڳئے۔ جیں ویلے ابو سفیان قافلہ بچا ڳئے، مݙی بچا ڳئے، ول ٻیا قاصد بھجیندے، آہدے، ابو جہل، ہݨ فکر دی ضرورت کائنی، ہݨ خطرے دی ضرورت کائنی۔ او نامراد اکڑیل ہا، آہدے، خطرہ ہے تے بھاویں کائنا، 1000 بندہ میݙے رلے ہے۔ چوکھی وستی ہے مسلمانیں دی، جݙاں ہݨ ویسوں، ہک مسلمان وی کائنا بچیسوں۔ مسلمانو، جݙاں خبر حضور کوں پئی ہے، حضور فرمیندن، بلال، جی صدقے ونڄاں لجپال، فرمائے نے، ونڄ مدینے وچ چکر لئی آ۔ سارے عاشقیں کوں میں محمد ݙے سݙوائی آ۔ آکھ آ مبارکا، او سارے دشمن لڑݨ پئے امدن، جیڑھا جیڑھا بلال دی آواز سݨ پاوے، دیر نہ لاوے، جلدی میں محمد کنے دھوکڑی لاوے۔ مسلمانو، ٻال تیکوں میکوں وی پیارن، ٹٻر تے جائیداد تیکوں میکوں وی پیارا ہے، لیکن قسم رب دی، جݙاں آواز بلال دی ڳئی ہے، سب کجھ چھوڑ تے عاشقیں حضور دے جھوک ونڄ لئی ہے۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے صحابہ حضور دے دھرکدے امدن، لیکن بلال اعلان کیتے، مبارکا، دشمن لڑݨ پیا امدے، میݙے عاشق وی تھوڑے، او وی غریب ہن، میکوں تہاݙے ساز و سامان دی وی لوڑ اے، تہاݙی جان دی وی لوڑ اے۔ مسلمانو، اڄ تاں جیباں بھر ٻہوں تے 10 نی نکلدے، لیکن قربان ونڄاں انہیں دی عظمت توں، جیڑھے مال ہی گھلیندے ہن، ٻال ہی گھلیندے ہن، جان ہی قربان کریندے ہن۔ حضور دے رنگے ہوئے جݙاں بلال دی آواز ڳئی ہے، ہک بی بی the کنے وچ پئی ہے، جیندا پتر وی کوئی نی، گھر والا وی کوئی نی، غریب بی بی رو تے آہدی ہے، ربا، جے آواز ݙیوݨ والا بلال ہووے، سݙ لاوݨ والا آمنہ دا لال ہووے، ول تاں ضرور مال ہووے، جیکوں ݙیوں او آمنہ دا لال ہووے۔ مسلمانو، آہدی ہے سئیاں، جیندے گھر والن روانیاں کریندیاں پن، جیندے پترن بھیڄیندیاں پن، جیں کنے مال قربان کریندیاں پن۔ جݙاں بی بی نگاہ اٹھائی اے، غربت تے دید پئی اے، جݙاں نگاہ بھنوائی اے، گھر دے وچ ہک قینچی نظر آئی اے۔ لیکن مسلمانو، جذبہ جو ہا، حضور جو منگے، میں تاں کجھ ݙیواں۔ فرمائے نے، اوہا قینچی چیندی ہے، اپݨے سر دے وال کٹیندی ہے، ول کپڑے وچ ولھیٹ میݙے محمد کنے ونڄ پڄیندی ہے۔ سرکار فرمیندن، اماں کیا چا آئیں؟ آہدی کریما، جیندے گھر والن او روانہ پیا کریندن، جیندے پترن او وی قربان پیا کریندن، جیں کنے مال اے او وی تے محمد کنے پیا بھیڄیندن۔ سئیں، نہ میں کنے مال ہا، نہ میں کنے کوئی ٻال ہا، لیکن جݙاں سݙ لایا بلال ہا، ٻیا کجھ کائنی، او سر دا وال ہا۔ میݙا کریما، سارے سر دے وال کپ تے آن رکھیم۔ حضور مونجھے تھن، فرمائے نے، اماں، اے کیا فائدہ ݙیسن تیݙے وال؟ رو تے آہدی کریما، میں منیندی ہاں، میݙے والیں دی کئی قیمت کائنی، لیکن محبوبا، جݙاں میدان اچ ویسو، اے مجاہدین دے گھوڑے ٻدھݨ کیتے رسی تاں ڳلیسو۔ سئیں، میݙی عرضی اے، سئیاں، رسی نہ ڳلواویں، میݙے والیں دی رسی وٹواویں۔ ہک مجاہد دا گھوڑا سئیں میݙے والیں نال چا ٻدھواویں۔ جݙاں مجاہد دا گھوڑا میݙے والیں نال ٻدھیج ویسے، عرشیں والا میݙے نال منیج ویسے، کریما، میݙی قبر تاں رنگیج ویسے۔ حضور دے رنگے ہوئے، جذبہ تاں ݙیکھو، الاوݨ سوکھا ہوندے، عمل کر تے ݙکھاوݨ وݙا اوکھا ہوندے۔ فرمائے نے، جݙاں بلال دی آواز ڳئی اے، ہک ٻئی بی بی دے کنے وچ جو پئی اے، جیڑھی بیوہ بی بی، جیندا گھر والا کائنی، نکڑے پتر، ہک 10 سال دا اے، ٻیا 8 سال دا اے، ہک دے ناں معاذ اے، ٻئے دے ناں معوذ اے۔ مسلمانو، جݙاں بی بی دے کنے آواز ڳئی اے، رو تے آہدی ہے، ربا، میݙا گھر والا ہووے ہا تاں بھیڄاں ہا، میݙے پتر نکڑن، مدنی قبول نہ کریسے۔ ارمان اے، کیویں مدنی کوں منہ ݙکھیساں، کیا ہے جو مدنی کوں ݙیساں۔ فرمائنے غم ڄاݨ جݙاں بی بی کوک لائی اے، ٻچے ٻاہروں کھیݙدے کھڑن، اماں دے رووݨ دی آواز آئی اے، ٻچیں دھوکڑی لائی اے، جوڑی دی جوڑی اماں دے ڳل لڳ ڳئی۔ اماں اساں وی ہووں تے توں روندی، کیوں روندی اماں؟ فرمائنے ٻچہ، اڄ تیݙا ابا ہووے ہا میں بھیڄاں ہا، تہاں جے وݙے ہووو ہا بھیڄاں ہا۔ روندی ٻیٹھی آں، کیویں مدنی کوں منہ ݙکھیساں۔ فرمائنے اماں مونجھی نہ تھی، تیکوں شرمیسوں نہ، کنڈ محبوب کوں ݙیسوں نہ، جے تئیں جند محمد تے گھلیسوں نہ، اماں اساں تیکوں اپݨا منہ ݙکھیسوں نہ۔ اماں تیاری کراوݨ تیݙے ذمے، جند گھول ݙکھاوݨ میݙے ذمے۔ مسلمانو، جݙاں تیاری کر تے ڳن، حضور سارے صحابہ کوں ٻلہائی ٻیٹھن، حضور مشورہ ٻیٹھے کریندن۔ فرمائنے میݙے غلامو، دشمن 1000 دا لشکر گھن تے امدا پئے، تہاݙا کیا ارادہ ہے؟ جنگ کریسو یا کنارہ کریسو؟ جݙاں مدنی پچھے، حضرت ابوبکر صدیق سئیں، حضرت عمر فاروق سئیں ہتھ جوڑ تے آکھے نے، محبوبا سئیں، مونجھا نہ تھی، جیویں تے محمد دا فرمان ہوسے، اونویں اساݙی جند قربان ہوسے۔ سبحان اللہ، زور دا آکھو ٻیٹھے۔ حضور دے رنگے ہوئے، اے اللہ انہاں کوں ہدایت ݙیوے بجلی آلے کوں، جو پورا ہفتہ 1 منٹ ہی بجلی کائنی ڳئی۔ اڄ پتہ ہی ہے جو ہے نکلݨے پڑھݨ آلے، لیکن رل مرن، انہاں کوں پتہ کائنی جو جمعہ دا ݙیہاڑے وعظ ہی تھیسے، عاشق ہی حضور دے سݨݨ امسن، لیکن اللہ انہاں کوں ہدایت ݙیوے، ٻیا کیا کر سڳدے؟ لیکن جے سبحان اللہ کریسو تاں کجھ جیڑھا ہے، میکوں وی طاقت ملسے جو حضور دے عاشق ٹھردے ٻیٹھے۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے، جئیں ویلے ابوبکر تے عمر دل والی ڳالھ الائی اے، سرکار فرمیندن، اے تاں مہاجر صحابہ ہن، اے مکے چوں جیڑھے ہجرت کر تے آئے ہن، اے تاں اوہے پئے الیندن۔ انصار صحابہ کیوں چپ پئے کریندن؟ اے کیوں نی الیندے؟ اپݨی ڳالھ کیوں نی ݙسیندے؟ جئیں ویلے سرکار فرمائے، حضرت مقداد صاحب ہی اٹھی کھڑے، آہدے، صدقے ونڄیں کریما، اساں موسیٰ کلیم دے امتی کائنسے، اساں تاں محمد کریم دے امتی ہیسے۔ سئیں موسیٰ کلیم، اے شان والا نبی، جیڑھے ویلے اپݨے صحابہ کوں رڄ رڄ کھویندا ہا، انہاں دے لاݙ منیندا ہا، سکھ ہر قسم دا پڄیندا ہا، لیکن جݙاں جنگ دا ویلا آئے، جݙاں موسیٰ علیہ السلام آکھے، امت پھر ڳئی، آکھیونے، فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون۔ موسیٰ نبی، جے جنگ لڑݨی ہے، توں ڄاݨ، تیݙا رب ڄاݨے، اساں ٻیٹھوں تھے۔ آہدے کریما، جئیں کھرے جواب ݙتے ہن، او امتی ہن موسیٰ کلیم دے، جیڑھے جند گھولݨ آلے سے، اساں امتی ہیسے تے محمد کریم۔ میݙا کریما مونجھا نہ تھی، اساں اڳوں وی تلوار چلیسوں، کنڈ پچھوں وی تلوار چلیسوں، سڄے پاسوں وی تلوار چلیسوں، کھٻے پاسوں وی تلوار چلیسوں۔ میݙا کریما، اے تاں تیݙا حکم ہے، اساں دھرتی تے سوار سے، جے حکم ݙیویں سمندر اچ چھال مارݨ کیتے وی تیار سے۔ مسلمانو، حضور دے عاشق ہن جیڑھے اپݨا عشق ݙکھیندے رہندن۔ حضرت سعد کیتی ہے، کریما، اے تاں بندے نال لڑݨ دی ڳالھ پیا کریندیں۔ سئیں، بندے تاں ول وی نظردن، اے جنات تاں کائنی نظردے۔ سئیں جے توں حکم ݙیویں، اساں جنیں نال لڑݨ کیتے وی تیار ہیسے۔ مسلمانو، سرکار خوش تھن، انہاں آکھے، سئیاں، جیویں تیݙا فرمان ہوسے، اونویں ساݙی جند تے محمد تے قربان ہوسے۔ مسلمانو، جئیں ویلے سرکار کوں خوشی آئی ہے، فرمائے نے، مارکا صف بݨو، جیڑھا ہیݨا ہوسے اونکوں وی نہ نیساں، جیڑھا بیمار ہے اونکوں وی نہ نیساں، چھوٹے ٻچے کوں میں واپس ولیساں۔ جݙاں مدنی صف بندی کریے، جݙاں عاشقیں قطار بݨائیے، میݙے مدنی سئیں دے ہتھ وچ ہک چھڑی مبارک ہے۔ حضور برابر عاشقیں کوں کھڑیندے پن۔ ہک مدنی دا عاشق ہے، جیندا ناں حضرت سواد رضی اللہ تعالیٰ عنہ، جنہیں دا پیٹ مبارک ٻاہر نکتا ہویا، اڳی تے ودھیا ہویا۔ جئیں ویلے صف بݨیے، آپ موٹے جو ہن، پیٹ مبارک تھوڑا جیہا اڳی تے تھئے، میݙے مدنی مسک تے ہولے ہولے چھڑی لئیے۔ فرمائے نے، صف سدھی کر وے سوادا۔ جئیں ویلے آپ چھڑی لئیے، اوں ہتھ جوڑ تے عرض سݨائیے، آہدے، کریما، توں تاں رحمت للعالمین ہیں۔ سئیں، جیڑھی میکوں تیں چھڑی لئیے، میکوں ݙاڈھی تکلیف تھئی اے۔ سئیں، جے اگر حق بݨدے، میں حق گھنݨ چاہنداں، بدلہ گھنݨ چاہنداں، میکوں بدلہ ݙیسیں یا کائنا ݙیسیں؟ ایمان نال آکھاں یار، نبیاں دا سردار ہے، اللہ دا پیارا یار ہے، مدینے دا تاجدار ہے۔ اڄ ہے جرات جو کئی چیئرمین کوں سدھی ڳالھ چا کرے۔ چلو، او تاں پرے دی ڳالھ، جیڑھا وستی دا ذمہ دار ہووے، ہوں کنوں کن ماری ودا ہوندے۔ ہوں کنوں بھڄدیں جو سئیں، جے اگر کوڑیج پیا چوریاں کروا گھنسے، کتھائیں مار کھوا کھڑسے، او چنڳا نہیں جو ہتھ ٻدھ تے جان چھڑوا ونڄے۔ لیکن نبیاں دا سردار ہے، او آہدے، سئیں میں بدلہ گھنساں۔ حضور کاوڑے نہیں، مسکن، فرمائے نے، میں محمد دی جان حاضر۔ آ وے آ، اے چھڑی توں گھن، آ جیویں میں ماریم توں ایویں محمد کوں مار۔ مسلمانو، جئیں ویلے چھڑی چاتی اس، ہتھ جوڑ تے آہدے، کریما، میݙے جسم تے چولا کائنی، تہاں تاں جبہ مبارک پئی کھڑو۔ سئیں، آکھو تاں ایویں چھڑی ماراں، آکھو تاں جیویں میں ہم۔ فرمائے نے، نا نا، جیویں توں ہاویں، اونویں میں بݨساں۔ حق پورا ہووے، ادھورا نہ ہووے۔ جݙاں مدنی سئیں اپݨی کنڈ مبارک کنوں جبہ ہٹایا، جیڑھے ویلے حضرت سواد دی اکھ مہر نبوت تے کنکشن پایا، بھڄ بھڄ تے بوسے ݙیندا پئے، نیر وہیندا پئے، آہدے، کریما، میݙی جرات کتھے جو تیں محمد کوں سوٹیاں ماراں۔ میݙی جرات کتھے جو چھڑیاں چاواں تے محمد دی کنڈ تے لاواں۔ میݙا کریما، میکوں جݙاں سوٹی تہاں لئی اے، میݙے دل وچ سوچ آئی اے۔ سئیاں، میں آکھیم، میں موت دے میدان اچ پیا وینداں، میدان جنگ اچ پیا وینداں، پتہ بچداں یا شہید تھینداں۔ آکھیم یا اٹکل بݨائی آواں، مدنی دے جسم نال اپݨا جسم رلائی آواں۔ کیوں جو تیݙا فرمان ہے، جیندے وجود نال سوہݨے محمد دا وجود رل ویندے، اوں کنوں دوزخ the order Tal ویندے۔ حضور کریم دے رنگے ہوئے صف بݨیندے بݨیندے حضور سئیں ݙٹھے، جیڑھا بیمار ہے واپس ولائے نے۔ او جیڑھے نکڑے ٻال، ہک 8 سال دا اے، ٻیا 10 سال دا اے۔ جݙاں سرکار نیڑے پئے امدن، 10 سال والا کھوریاں اتے چئی کھڑے، انڳلیں تے چڑھیا کھڑے، اتے مونڈھے کیتی کھڑے، تے جیڑھا وݙا صحابی ہے، ہوندے نال رلیا کھڑے۔ جو متاں سرکار آکھن جو توں چھوٹا ہیں تے ول ونڄ۔ نہ، نہ، حضور دے رنگے ہوئے عشق تاں ݙیکھو انہیں دا۔ او جان گھولن تاں کن سبحان اللہ ہی نہیں آمدی۔ حضور دے رنگے ہوئے جند جو پیا گھلیندا، محبوب ہی تاں ساری خبر رکھیندا۔ سرکار نیڑے آئن، فرمائے، ٻچہ، تیݙی عمر چھوٹی ہے، توں واپس ول ونڄ، ول کݙہیں تیکوں گھدی ڄلسوں۔ آہدے، کریما، اماں بیوہ ٻلہایا، اوندے نال وعدہ بݨایا، آکھم جے تاݨی جند نہ گھلیساں، میں واپسی منہ نہ ݙکھیساں۔ سئیں جے میکوں واپس ولایو وے، اماں متھے نہ لیسے، گھر وچ آوݨ نہ ݙیسے، رووݨ دی بس نہ کریسے، اماں میہݨے ݙیسے۔ سئیاں جے تئیں نہ کیتا میکوں قبول اے، اماں میہݨے ݙیسے، تیݙے عشق اچ کمی ہئی، تیکوں واپس ولا چھوڑیا رب دے رسول۔ سئیں مہربانی کرو، میکوں گھدی ڄلو۔ سرکار جݙاں اوندا جذبہ ݙٹھے، فرمائے نے، عاشقا، اچھا ڄل پیا توں وی رل۔ فرمائے نے، ول جئیں ویلے 8 سال دا بھرا اوندا اڳوں کھڑے، سرکار فرمائے نے، ٻچہ، توں تاں واپس ول ونڄ۔ آہدے، سئیاں، جیویں او میݙا بھرا اے، میں ہوندا بھرا ہاں۔ اساں ݙوہائیں اماں کوں بھاکلی پئی ایسے، وعدہ الائی ایسے۔ جے اوکوں نیندی، میکوں کھڑیندی، اماں کوں کیا منہ ݙکھیساں؟ سئیاں منت لئی ڄلو، میکوں وی نال رلئی ڄلو۔ سرکار فرمائے نے، یار، جݙاں تیݙی عمر ہی چھوٹی ہے، تیکوں کیویں نیوں؟ ہتھ جوڑ کھڑے، آہدے، سئیاں، میں تاں مالک ہئیں، لیکن میں ہک سوال کر سڳداں؟ فرمائے نے، ݙس کیا آہدیں؟ آکھے، سئیں، میکوں اے ݙساں، جنگ دے وچ عمر لڑدی ہے یا طاقت لڑدی ہے؟ سئیاں، جے عمر لڑے بے شک کھڑئی ونڄ، جے طاقت لڑے ول تاں نال رلئی ونڄ۔ حضور مسکن، فرمائے نے، وت طاقت کیویں؟ اوں آکھے، وے سوہݨا، میکوں کھڑیندا پئیں جو تاں کنے طاقت تھوڑی ہے، اے جیڑھے میݙے بھرا کوں گھدی ویندی، ہیں کنوں تاں میں ݙاڈھاں۔ سئیں، اے ہیݨے، میں ہیں کنوں ݙاڈھا تھی وینداں۔ آ فرمائے نے، کیویں ݙاڈھا ہئیں؟ او وݙے، توں چھوٹا ہئیں۔ آکھے، سئیاں، ول کشتی کروا چا، اساکوں اتھائیں لڑوا چا، جے ڈھہا گھتے میکوں کھڑئی ونڄ، جے میں ڈھہا گھتاں ول تاں نال رلئی ونڄ۔ یار، ایمان نال آکھاں، 8 سال دے ٻال اپݨے، او تاں اپݨی ڳالھ ہی نہیں منیندے۔ رات دا کوئی سوال آکھے ݙر تھیندے۔ لیکن 8 سال دا ہا، عشق ݙٹھی جو ونڄݨا کتھاں، کیا اتھاں چھم چھم ونڈیندے پئے ہن یا جند قربان کرݨی ہئی۔ حضور سئیں فرمایا، اچھا لڑو اے صحابہ، ݙیکھو، جے اگر جت ویندے بھرا کنوں تاں ہیکوں گھدی ڄلسوں۔ مسلمانو، جئیں ویلے بھرا بھرا نال چنبا رلائے تے ہتھ مروڑے وݙے، نماݨا تھی تے کن وچ اکھیندے، ویرا، سارا زور نہ پیا لا۔ آہدے، سئیاں، تیکوں تاں مدنی قبول فرمائی ویندے، میکوں نکھیڑی کھڑائی ویندے۔ ویرا، کلہے جنت ویسے۔ نہ، نہ، اڄ سارا زور نہ لاویں، میݙے اتے شفقت کر، اپݨی کنڈ چا لاویں، میکوں وی جنتے وچ رلاویں۔ مسلمانو، حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرمیندن، یارو، بھرا تاں بھرا ہو۔ آپ فرمیندن، بھائی بھائیاں دے درد ونڈاندے، تے بھائی بھائیاں دیاں ٻانہاں، باپ سراں دے تاج محمد، ماواں ٹھنڈیاں چھاواں۔ حضور دے رنگے ہوئے فرمائے نے، ویر اٹکل بݨائیے، او کنڈ لئیے، چھوٹے جھوک سینے تے لئیے۔ ݙساں محبوبا، جت ڳیا یا کائنا؟ حضور فرمائے نے، جے اگر اتنی عشق ہئی توں وی ڄل پیا۔ مسلمانو، جݙاں میدان اچ پہنچے نا، کافر چنڳی چنڳی زمین چݨ گھدی اے، جیڑھے کھوہ ہن انہاں تے قبضہ کر گھدے۔ مسلمان جو ڳن، گرمی دے ݙیہاڑے، تتی ریت، پیر رکھیندن تے پیر وچ رنبیج ویندے، گھوڑے نی کھڑ سڳدے، گھوڑیاں کوں نی ٻدھ سڳدے، پاݨی کائنی پیوݨ جوڳا۔ لیکن حضور دے رنگے ہوئے ول بدر دا میدان شرمندہ تھئے۔ آہدے، ربا، قسمت نال تیݙا یار آوے، اونکوں تاں تکلیف نہ تھیوے، اوندے یاریں کوں تکلیف نہ تھیوے۔ فرمائے نے، تھوڑی دیر تھئی اے، رب اتنی زور بارش وسائی ہے، انہیں دی ساری ریت ڄم ڳئی ہے، انہیں حوض بݨا گھدن، اوندے وچ پاݨی جمع کر گھدے۔ او ٻئے کنے تلکݨ ہی تلکݨ اے، نہ ٻہہ سڳدن، نہ اٹھی سڳدن، نہ ٹر سڳدن۔ کھوہ دے وچ وی گپ والا پاݨی رل ڳیا۔ مسلمانو، حضور دے عاشقو، جیڑھے ویلے اللہ دے طرفوں اے مدد وی تھئی ہے تے جنگ شروع تھئی ہے، حضرت عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندن، جیں ویلے جنگ شروع تھئی ہے، میں گھوڑا کھڑائم۔ فرمائے نے، ہک حضرت معاذ تے معوذ جیڑھے نکڑے نکڑے ݙو بھرا ہن، ہک سڄے پاسوں آ ڳئے، ٻیا کھٻے پاسوں آ ڳئے۔ فرمائے نے، میں دل وچ سوچیم جو جنگ لڑݨ کیتے ویندے پئے سے، دشمن جے ݙاڈھا ہووے تاں ایݙوں لڑݨ والے تاں ݙاڈھے ہوون ہا، اے میݙے نال تاں ٻال آ ڳئے، اے کیویں لڑسن؟ آکھے، اڄݨ سوچیم تے ہک پچھے، ہاں چاچا، اے تاں ݙس، حضور دا وݙا دشمن ابو جہل کیڑھا ہے؟ آکھے، میں آکھیا، وے ٻچے، کیا سک ہے تہاکوں ہوندے ݙیکھݨ دی؟ آکھے، اساکوں سک کائنی، وے ول پچھدے کیوں ہیوے؟ آکھے، چاچا، قسم کھائی ہے، مر جائیں گے یا ماریں گے اس نعری کو، سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو۔ سئیں سݨیے سے حضور کوں غلط الیندے، اساں آکھے سے یا جند گھلیسوں یا حضور دے وݙے دشمن کوں ونڄ کوہیسوں۔ آکھے، میں آکھے، ٻچے، او ݙیکھو، صفاں ودا بݨیندے، ارد گرد سارے فوجی کھڑن، حفاظت کر رہا ہے اس کے درمیان فوج کا دستہ۔ آکھے، چاچا، یہ دستہ کب تلک روکے گا عزرائیل کا رستہ؟ فرمائے نے، میں ایویں انڳل اٹھائی اے، اڄݨ انڳل پچھی تے بعد اچ آئی اے، جوڑی دی جوڑی ابو جہل کنے پہلے پڄ ڳئی ہے۔ فرمائے نے، چھوٹے ٻچے، چھوٹیاں تلواراں اتے نہ پڄ سڳدے ہن۔ ہک گھوڑے کوں تلوار مریندے، ابو جہل تلے تھی تے ول ٻیا ٹھا ونڄ کڈھیندے۔ فرمائے نے، قتل اللہ سئیں نکے ٻالیں کنوں اے جیݙے دشمن کوں کرویندے۔ اے ہوں کریم دے اپݨے راز ہن۔ یارو، 950 سال نمرود خدائی دعویٰ لایا، جتنی خدا سݙوایا، رب کریم کوں سر دا درد ہی نہیں پایا۔ لیکن جیڑھے ویلے قہر وسایا، اللہ سئیں ہک نکڑے مچھر کنوں اوندا سر کٹوایا۔ ابرہہ بادشاہ ہاتھیں دا لشکر گھن تے آیا، لیکن صدقے ونڄاں کریم توں، وݙیاں فوجاں نہ، ابابیل چیڑیاں کنوں انہیں کوں مروایا۔ فرمائے نے، ابو جہل لکھ گردن کوں اکڑایا، اللہ سئیں نکے ٻالیں کنوں کوہوایا۔ جئیں ویلے ٻال آئن حضور کنے، سئیاں تیݙے وݙے دشمن کوں کوہ آیوسے۔ او آہدے میں ماریم، او آہدے میں ماریم۔ حضور تلواراں ݙٹھن تے ݙوہائیں دے تلواریں کنوں خون ترمدا کھڑا۔ فرمائے نے، عاشقو، نہ تئیں ماریے نہ اے مارے، تہاں ݙوہائیں مارے۔ حضور فرمائے نے، صحابہ ہے کوئی؟ اے تاں ٻال ہن، جیڑھا خبر رکھاوے جو دشمن مر ڳئے یا حالی بچ ڳئے۔ ہک صحابی آہدے، میں جو ڳیا ݙیکھاں تاں اڄݨ کجھ ساہ باقی ہانس، لیکن آکڑ نسی مکی۔ آکھے، ارمان ہے جو موت آئی ہے، لیکن نکے ٻال میکوں مار ڳئے۔ وے موت تاں آئی ہے، کھیتی باڑی کرݨ والے میکوں مار ڳئے نا، کوئی زمیندار تاں مارے ہا۔ یارو، کتنی رلیا ہویا، آخر تک اوندی آکڑ ختم نہیں تھئی۔ صحابی سر قلم کر حضور کنے پڄائے، حضور شکرانے دے سجدے ݙتن، شکر پڑھے نے، فرمائے نے، مبارک ہے وے صحابہ، اپݨی میݙی امت دا جیڑھا فرعون اڄ مر ڳیا۔ حضور دے رنگے ہوئے فرمائے نے، جئیں ویلے جنگ تھئی ہے، اللہ سئیں کامیابی ݙیوائی ہے۔ صحابہ کوں سرکار فرمائے، جیڑھا ہی ونڄے، اے ولا خالی نہ ونڄے، کوئی نہ کوئی شے ہتھ چا تے ونڄے میدان۔ انہاں آکھے، سوہݨا، اساں کنے تاں صرف اٹھ تلواریں، انہاں کنے کٹھ تلواریں، ایݙوں 313، اوݙوں 1000 بندہ، سئیں اٹھ تلواریں ونڈوں تے کیویں ونڈوں؟ فرمائے نے، وے تلواریں مک ڳئن، میݙے کھجیں دیاں چھڑیاں ہی مک ڳئن۔ چھڑیاں چا تے ونڄو۔ وے سئیں، چھڑی تلوار دے مقابلے کیا کم ݙیسے؟ فرمائے نے، میکوں اللہ دی قسم ہے، تہاکوں چھڑی تلوار دا کم ݙیسے۔ جے رب ہی چھڑی کنوں دشمن دی گردن کن نہ کپواوے، آوے تے ول میں محمد کوں گلہ سݨا۔ صحابہ فرمیندن، قسم رب دی، جݙاں اساں چلیندے ہاسے، اساݙیاں چھڑیاں نہ ٹٹدیاں ہن، دشمنیں دیاں گردناں ویندیاں اݙدیاں ہن۔ فرمائے نے، صحابی ہک حضور کنے آہدے، یا رسول اللہ، میݙا سئیاں، اڄݨ میں تلوار الریندا ہاں جو ماراں ہیں دشمن کوں، لیکن میݙی تلوار ہک پاسے ہوندی ہے، اوندی گردن دی دھار ہک پاسے۔ سئیاں، آواز امدی، اقدم ہیثوم، قدم ودھا وے ہیثوما، ٹر اڳی تے دھوکڑی لا۔ سئیں، اوندا الاوݨ ہوندے، پیلے چولے والے دا آوݨ ہوندے، میں بعد اچ پڄداں، پہلے اوندا دشمن دی گردن اݙاوݨ ہوندے۔ سرکار فرمائے نے، یار، اے ہیثوم جبریل دا گھوڑا ہا، جیندے ڳل وچ پیلا جوڑا ہا۔ یارا، اللہ سئیں میں محمد دی مدد کیتے فرشتے بھجوائی ٻیٹھا ہا، امت دی مدد کیتے فرشتے کنوں کافریں کوں کوہوائی ٻیٹھا ہا۔ حضور دے رنگے ہوئے، جئیں ویلے جنگ ختم تھئی ہے، انہاں دا 70 مریج ڳئے، 70 ٻدھیج ڳئے۔ لیکن انہیں دا 1000 ہا، انہیں دا 313، جݙاں اے ݙو ڳݨیے نے، فرمائے نے 14 شہید سیرے۔ حضور سئیں انہیں دشمنیں کوں کھݙے وچ سٹوایا۔ حضور دا رواج ہا، جتھاں وی جنگ مکاون ہا، ترے ݙیہاڑے تک حضور اتھے رہ ویندے ہن۔ تریجھے ݙیہاڑے سرکار گھوڑے تے چڑھین، واپس پئے امدن مدینے، لیکن او جیڑھے کھوہ وچ انہاں دشمنیں کوں کٹھا سٹوائے نے، کھݙے دے وچ، حضور سئیں نیڑے ونڄ کھڑن، فرمائے نے، وے کافرو، جیڑھا اللہ سئیں میݙے نال وعدہ کیتا ہا، او میکوں مل ڳئے۔ لیکن تہاں ݙسو ہا وے، تہاݙے نال جیڑھی ڳالھ ہئی، او تھئی ہے یا کائنا؟ جلدے پئے وے یا کائنا؟ حضرت عمر سئیں ہتھ جوڑن، میݙا کریم آ، اے توں موئے ہوئیں نال الیندا کھڑیں۔ سئیں جیڑھے مر ڳئن، کیا سݨدے پن جو حال ونڈیندا کھڑیں؟ سرکار جلال اچ ہن، سرکار فرمائے نے، عمر، تیں کنوں زیادہ سݨدے۔ وے سوہݨا، اے موئے ہوئے میں کنوں زیادہ پئے سݨدن؟ فرمائے نے، ہا، تیں کنوں زیادہ پئے سݨدن۔ سئیں او کیویں؟ فرمائے نے، توں چھڑا سݨدا کھڑیں، اے سݨدے وی پن تے سڑدے وی پن۔ حضرت عمر سئیں فرمائے، جنگ شروع بعد تھئی ہئی۔ سرکار فرمائے، عمر، آپاں کنے 313 ہن، انہیں کنے 1000 ہے، سݨ تاں معرکہ کیا ودے آہدن۔ جݙاں عمر سئیں آئے تے مونجھا تھیا ٻیٹھے، سرکار فرمائے، کیوں مونجھئیں؟ آہدے، سئیاں، ابو جہل اکڑیج تے آہدا ودے، فجری او جنگ گھمسان کریسوں، ہک مسلمان ہی کائنا بچیسوں۔ سرکار جلال اچ ہن، فرمائے نے، او کل نتیجہ ݙکھیسے، میں محمد ہݨ ݙکھے۔ سرکار دے رنگے ہوئے، ابو جہل دی آکڑ جݙاں انہیں ݙسائی اے، میݙے مدنی بدر دے میدان اچ جھوک لئی اے۔ عمر سئیں فرمیندن، مدنی 70 لیکاں چھکے، فرمائے نے، عمر، فلانا کافر فجری اتھ مرسی، فلانا اتھ مرسی۔ آکھے، قسم ہے میکوں ذات دی، جیندے قبضے دے وچ میں محمد، میں عمر دی جان ہے۔ جتھ جتھ مدنی ڳالھ ݙسائی ہئی، ہک ڳٹھ دا فرق نہیں پیا، ہوں لیکے تے ہوں کافر کوں موت۔ 70 کافر ٻدھیج آئے، 70 مریج ڳئے۔ جیں ویلے جت ونڄن سئیں، خوشی دی نندر امدی ہے یا کائنا؟ سبحان اللہ تاں آکھو چا۔ حضور دے رنگے ہوئے، سارے کافر ہݨ جکڑے پن، صحابہ نندر پئے کریندن، حضور نیر ای وہیندے ودن، ہک ہک دے رسیاں ڈھلیاں ای کریندے ودن۔ حضور دے رنگے ہوئے، صحابہ پچھے، یا رسول اللہ، اے تاں کافر سئیں قاتل بݨ تے آئے کھڑے ہن، مارݨ آئے کھڑے ہن، سوہݨا سئیاں روندا کیوں ہئیں؟ فرمائے نے، یار میکوں رحمت للعالمین جو بݨائے۔ فرمائے نے، انہاں دا ݙکھ میں محمد کنوں برداشت نہیں تھیندا۔ کانٹا چبھے کسی کو تو روتے ہیں ہم امیر، دونوں جہاں کا درد ہمارے جگر میں ہے۔ حضور دے رنگے ہوئے، سرکار روندے ٻیٹھن۔ صحابہ پچھے، سئیاں کیوں روندیں؟ فرمائے نے، قیدیاں دے وچ میݙا چاچا عباس وی ہے۔ فرمائے نے، چاچا عباس ملوک اے، امیر اے، اے رسیاں اوں کنوں برداشت نہیں تھیندیاں۔ جݙاں او روندے، میں محمد وی رو پمداں۔ آپ ساریاں دیاں رسیاں ڈھلیاں کریندے کریندے چاچے نال ونڄ ٻیٹھن۔ فرمائے نے، چاچا، تیݙی رسی چک تاں نہیں گھتی پئی؟ اے میں ڈھلی کراں۔ رسی ڈھلی کر تے فرمائے نے، چاچا، میݙے رب دا فرمان ہے، جیڑھے ہیݨے ہوون او جزیہ ݙیون، فدیہ ݙیون تے ول چھٹ تے ونڄن۔ کجھ ݙے تے ویسن نہ، ولا آکھݨ جوڳے تاں ہوسن جو اساں ہیݨے سے۔ ݙاڈھے کینسے مسلمانیں کنوں، رب رسول ݙاڈھا ہے اساں کنوں، سئیں انہاں کنوں کجھ گھن۔ آپ فرمائے نے، فجریں فدیہ ݙیویں چا، تیکوں چھوڑ ݙیسوں۔ حضرت عباس نے اڄݨ کلمہ نہیں پڑھیا۔ اوں آکھے، سوہݨا، تیݙے نال جنگ لڑ ڳئے نا، اتھ میں کنے کجھ کائنی، ہݨ تاں میں کنگال تھی ڳیاں۔ سرکار فرمائے نے، اچھا، اتھ کائنوی، تیݙی ذمہ واری میں چینداں، گھر ونڄ تے تاں بھیڄ ݙے۔ اوئے مسلمانو، اڄ تاں مسلمان مسلمان دا ضامن نہیں پمدا۔ اڄݨ حضرت عباس کلمہ نہیں پڑھیا، اڄݨ کفر دی حالت اچ ہے، لیکن سرکار کافر دی ضمانت چیندے۔ فرمائے نے، گھر ونڄ تے بھیڄ ݙیسیں۔ اوں آکھے، سوہݨا، نہ اتھ میں کنے کجھ ہے، نہ اتھ میں کنے کجھ ہے۔ سرکار مسکن، فرمائے نے، چاچا توں وئیں، شرم میکوں پیا۔ وے توں کیا سمجھیں جو چھڑا بدر دیاں چیزاں ݙیہدا ٻیٹھاں؟ میں محمد کوں مکے دا پتہ کائنی؟ سئیں جے ہے کجھ تاں ول ݙس چا۔ فرمائے نے، چاچا یاد کر، جݙاں جنگ دی تیاری پیا کریندا ہاویں، جݙاں چاچی میݙی دا ہتھ پکڑ، رات دا فلانے کمرے دی فلانی چنڈ پیا ݙسیندا ہاویں، آکھی امید تاں ہے واپس ولساں، نتاں اتھائیں کھڈا کھٹا ہے، اتنی رقم ہے، اتنی سونا چا گھنا ہے۔ جݙاں حضور غیب دی خبر ݙسائی ہے، حضرت عباس دی دھاڑ نکل ڳئی ہے۔ آہدے کریما، جݙاں گھر والی کوں گھن تے ٹریا ہم، ہوں ویلے تاں اندھارا ہا، اوڈھر جڳ سارا ہا۔ ہݨ پتہ پیا لڳدے، اتھائیں ݙیکھݨ والا محمد پیارا ہا۔ سئیں جݙاں غیب ݙسائی کھڑی، کلمے پڑھاوݨ اچ کیوں دیر لائی کھڑی؟ سرکار دے رنجو ہے حضرت عباس، کلمہ جو پڑھے، سرکار دے غیب کوں ݙیکھ تے کلمہ پڑھے۔ اللہ سئیں آپاں سارے دی حاضری قبول مقبول فرماوے۔ روزے دار موجود ہن، کجھ دھپ دے وی آ ڳن۔ اللہ حضور دے صدقے سارے روزے داریں دے روزے قبول مقبول فرماوے۔ اڳلے جمعہ جلدی تشریف گھن آوے جو اللہ کرے بجلی وی ہوسے۔ حضرت علی المرتضیٰ سئیں دی شہادت دا ذکر کریسوں، انہاں دی شان سݨیسوں، تے آپاں ابوبکر سئیں دے ناں تے وی ٹھردوں، عمر سئیں دے ناں تے وی ٹھردوں، عثمان غنی سئیں دے ناں تے وی ٹھردوں، تے حضرت مولا علی سئیں دے ناں تے وی ٹھردوں۔ ساریاں دے منݨ والے انہاں دا سوہݨا موضوع گھن تے ول انشاءاللہ انہاں دا ذکر کریسوں۔ جلدی تشریف گھن آوے جو اللہ تہاݙی تے میݙی حاضری قبول مقبول فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ۔